بسم الله الرحمن الرحیم. بیننده عزیز، زیادتر برادرا و خوارا میسج کده بود بلدی از ما که سربری تو ازی هر جای ویدیو گرفته، ازی سبیل بگر. سبیل که است د یاد ساقی آتشان کربلا، برای همه سانحه که د کربلا شده، برای د یاد از اونا است. دوستا، امروز ما آمدم د ای سبیل قنجغه ازینا باید کار کنم تا که ما هم د ثواب ازینا شریک شونم. ایرا صدام، تو خو صدام زی ما کس نظرم دیدم، تو نگی گرفته خالی مخری. امی سبیل را که شمو میگرین، امی را موی، ای امی پیام ازی چی است؟ تو برای دوستا امی را پیام ازی که است، ای برای شهدای کربلا د نام سقای سکینه ابوالفضل العباس علمدار و د نام شهزاده قاسم علیه السلام از گذشته 10 سال ای چلیده رهی امی سبیلا. تو چی خوش داری، دال یا ترکاری؟ دال. تو خوردی نخوردی؟ تو از ویلچیر برقی والا نداری؟ به چیز کی تو؟ چی بوتو؟ بیخی زبردست ہے۔ بیننده عزیز، ما سر خرتار هستم. اینجی سوپ جور منه، سبیل است. مثل هر شاو اینجا یک رقم مثل لنگر والی لنگر میلگه، دیگا سوپ جور نه، نظر میدیا. جعفر صاحب، امی سبیل که استه، پیام ازی چیه؟ مقصد د کویټه خصوصاً سبیل بسیار زیاد، د هر گلی پیش هر خانه بوری یا شربت یا سوپ یا چاول اگو چیز تقسیم منه. بالکل. سلام علیکم. سلام بیننده برای تمام شم. مقصد ازی سبیل زدو امی د هر جای، د هر کوچه که مینگرنین، مقصد شی امی است که به یاد تشنه لبان کربلا امی هر جوان د هر جای که میزنه، فقط اراده شی امی است که به یاد تشنه لبان کربلا میزنه که یگو دنه خدا نخواسته یا یگو انتر تشنه نمنه یا د چیزه، صرف به یاد تشنه لبان کربلا میزنه و زیادتر انډوالای از مو امی چیزا را دره، امزی گفته شی مراد شی پورا موشه. امزی چیزا رفیقای از خارج، از ای طرف و طرف، خدا مراد شی ر بیدن، از ایل به اول به کمک مونه. بس همینجا رفیقا تمام یک دیش شده، از خاطر مراد خو، از خاطر چیزای خو امی سبیل را میزنین. هر سال از 6 محرم تا شاو عاشورا را همینجی بلدی امزی مردم امی سبیل را میزنین. کسایی که اینجی ای سوپ را جور نه یا تقسیم مونه، اینا رضاکارانه یا اینا کدام پیمنت؟ نه نه نه، بالکل رضاکارانه. ای رفیق تمام امینجی رفیقا یک دیست، امی رفیقای از خود، اینا نه پیمنت موشه نه چی. خانه خدا واس هر رفیق از 500 گرفته، 100 روپیه، 500، 1000، هر چقدر که امینجی است، امی جای خصوصاً د کویټه که است، هر چقدر وس شی که بود اولمقس کمک مونه. و دیگر رفیقای مو که ایل به اول به است، خانه ازنا آباد، خدا مراد از اونا ر بیده، هر مراد دره خدا به حق امزی سبیل امام حسین مراد از اونا ر پورا کنه. و مو بیچارگو از ایل به اول به چیزا مونه، کمک مونه، پیسه رینه، بس ام پیسه ازنا ره چیزا کده مو امی سبیل را میزنه هر سال. خب بیننده، ما د ای چی رسیدیم د طوره که کسای اگر د خارج اگو جای زندگی نه، اونا اگو نذر و نیاز یا اگو مراد دره، اونا کس اینجی پول رئی مونه، اینا سبیل میزنه. دویمی دیگه همینجی ما جهان تک که شنیدم یا اوش کدم، د هر گلی، د هر محله انډوالا بچا جمع میشه، پیسه اگر دیگه نبود جیب خود خو چانده کده، ای سبیل را اینا امی یادبود ازی ر همیشه وقت زنده میله. مو خو یک چند دیر بعد عمر انسان که بال رفت، هر کس از ای دنیا خو رفتگی یا مور از ای دنیا، بس بچای ازمو، نوجوانای ازمو، نسل نو که مایه امی یادبود ازی، تسلسل ازی را جاری میله. مقصد سبیل امی است. زیادتر د یاد تشنه لبان کربلا سبیل را میگره بیننده عزیز. بالکل. حالی یک نعره بلدی شم میزم دیگه جواب شی بیدین. نعره حیدری! یا علی مدد. خونم زی نگره بچا. نمیگره، نمیگره. آفرین آقای سربری. ما هر جای برم باید کار کنم، نه؟ نه، نه. ای صبح که کنج گرفت بسیار. زنده باد، زنده باد. تمام فالوورای توی. Thank you, sir. بس یک همی صدام بله ازمو بسیار شیرینه خو، بسیار زیاد شیرینه. توسط انمزی اډوالا دیگه، تمام اډوالا دیگه د امزی سبیل رضاکارانه کار مونه. دوستا، امروز ما آمدم د ای سبیل قنجغه ازینا باید کار کنم تا که ما هم د ثواب ازینا شریک شونم. ایرا که صدام توخ کد، صدام زی ما کس نذر هم دیدم، توخ بس نگی که رفته خالی مخری. امروز ما د سر میدانی هستم. اینجی ما هر شاو از اینجی تیر میشم، از گذشته چهار پنج شاو که ما تیر میشم، هر شاو تونم اینجی سبیل چای، امتر نان است اینجی. سبیل را ما پرسان کنم که از خاطر چی میگره، خصوصا بچای ازمو که د خارج پیدا شده، اونا شاید از سبیل زیادتر شی خبر نباشن. نیو جنریشن که اونجی پیدا میشه زیادتر، مادرای ازمو میسیج کده بود که سروری تو از سبیل هم یک ویدیو بگر تا که بچا توخ کنه، بفهمه که سبیل برای چی میگره، یا د یادبود تشنه لبان کربلا میگره یا ای از خود که یک دیگه پیام داره. آقا جان، سلام علیکم. و علیک سلام. آقا جان گل، امی سبیل را که شمو میگرین، امی را موی، امی پیام ازی چی است؟ تو برای دوستا امی را پیام ازی که است، ای بری شهدای کربلای د نام سقای سکینه ابوالفضل العباس علمدار و د نام شهزاده قاسم علیه السلام از گذشته 10 سال ای چلیده رهی امی سبیلا. دیگه امی رفیقا، امی دوستا که امینجی اهلیان کویټه است و اینا کد از مو تعاون کده رهی، امی بچا که امینجی کار نه، اینا خودون شی امینجی تعاون کده، اینمی چیزا را پیش برده رهی. ایره شمو از جیب خود خو خلاصه فی سبیل الله مردم را درو امی چای نان میدین؟ نه، ما جیب خود خو نمیدم، ای تمام رفیقا دوستا یک جای شده. خو، خو. امی چیز که یک چند، 30، 40 ممبر داره و دیگه روی بریش که هر کس که مایه اونا خودون شی نذر و نیاز تحویل نمو. چند منه بکس اندازه. منه بکس هم میندازنه، بله. بس امینجی هم میاره مرد میده دیگه، فی سبیل الله اونا همو بس تقسیم کده رهی دیگه. ای از اول محرم شروع میشه تا 48م. تا 40. 28 صفر که است ای ختم میشه چیزی است. او میدیا، خصوصا د کویټه د هر جای سبیل است. ای پیام شی امیه؟ پیام شی امیه که بری شهدا، د یاد شهدای کربلا، د یاد ابوالفضل العباس علمدار که بری ازو آو بازوای ازو قلم شد دیگه، د یاد از اونا مو ای سبیلا را میزنی هر سال انشاءالله. اگر مو زنده، اگر مردی، امی پیغام بری نو نسل میلی که اونا ای کار پیش ببره. ای جاری و ساری د پوره دنیا امی کار شده رهیه و مو هم از طرف اهلیان کویټه ای کار پیش برده رهی استه. چیز که زائرین مایه، زائرین امام حسین، زائرین امام رضا علیه السلام، بری از اونا مو تمام خدمت کده رهی. امی جوانا که است مفت بلا معاوضه برای مولا کار کده رهی است. از اینجی برادرای که طرفای گلگت و سوات از پنجاب که مایا، ام بلده از اونا ایتا نان فری یا چای فری شمو میدین، مفت کلیزی؟ هر چیز بری از اونا فریه. اصل مقاصد از مو خو بری امزونا است که اونا مایه د او راه موره. دیگه امینجی که چیز که نفرا است، خو مو خودون مو د خانه خو هر چیز داره. بله، بله. نزدیک نزدیک خانه داره، د اونجا هر چیز خورده می‌تونی. اصل بری ازو مسافرای که د او راه، زائرین است که د او راه موره. حتی شمو اونا باید شاو نان هم اونار میدین؟ نان میدی، هر چیز میدین روی بری شمو. امی لنگر مولا هر کس نذر و نیاز میاره، اینجی حاجات می‌خوایه از اینجی، از ای چوله بی بی اونا منت می‌خوایه، مراد حاصل منه، انشاءالله اونا مراداش که میده، اینتر چیزا میاره. دوستای عزیز، کسایی که از طرف پنجاب، گلگت، از او طرفای سوات که مایه د کربلا یا امام رضا موره، اینمی لنگر که استه بالکل چای تی قوغی، اینجی قوغ استه، اینجی لنگر لگیده، از سالها استه. مردم را، کسای زائرین که از تا مایه فری نان میده و چای میده، خدا اجر از اینار بیده. زیادتر سبیل، جهان تک که ما فهمیدم، ای برای تشنه لبان کربلا که مولا عباس د وقت پس آو که رفته بازوی شی قلم شده و امو مشک ازو دان درا قد تیر پاره شده تا که برای تشنه لبان آو نرسیده. و مردم از مو که استه، خصوصا د شهر کویټه، د هر جای سبیل را از خاطر تشنه لبان کربلا می‌زنه که یادبود ازو تا سالهای تا دنیا زنده بمنه. امیتر آقا سر نه؟ امیتر بالکل که شما بسیار خوب بیان کردین، از ما کده خوبتر بیان کردین. دیگه ای د یاد شهدای کربلا که د او روزا اونا تشنه لب بود و دیگه تا شام غریبان اونا یک قطره آو نصیب از اونا نشد. بازوا قلم شد، 72 تن شهید شد، صرف بری امزی که اسلام زنده باشه. و امام حسین علیه السلام بری امزی قربانی داد و ایل و عیال خو ره قربان کد بری ازی کار. سر، حضرت عباس که لب دریای فرات رفت، ای مشک ازی د امونجی اونا قد تیر زد یا اورده تنیست اگو قطره آو؟ ای حضرت عباس علمدار علیه السلام از مولا اجازت گرفت برای آو، برای بی بی سکینه علیه السلام، برای بی بی که بی بی دست ازو ره گرفته بود که مر تشنه شدم. بله. ای که است رفت از مولا اجازت گرفت. بعد از او مشک گرفته د دریای فرات رفت. دریای فرات که رفت، د نهر علقمه آو ره د دست خو گرفت، آو ره نخورد، واپس ایله کد و اسب خو ره که دلدل سوار بود، او رم اوم نخورد. او طرف تو اشاره کد که بخور، اوم شورد سر خو. حیوان بود، او الا نخورد او آو ره. ای گرفت منه مشک پر کد، از اونجا تا خیمه نرسید. چرا که از اونجی یک ظالم آمد، یک بازوش قلم کد، دیگه ظالم آمد، دیگه بازوش قلم کد. آخر مشک د دان خو گرفته روان شد طرف خیمگاه. آخر د دم راه که استه اونا ره تیرباران کدن و تیر د مشک زد، مشک رم تبا چیزا کد، سوراخ کدن و مولا عباس رم د خیمگاه نرسید، د اونجا شهادت نصیب شد. دم راه شهید شد. د دم راه و آو یک قطره هم د خیمگاه نرسید بری هیچ کس. ای د دم راه امونجی مشک آو ره که استه اینا تباه کد، برباد کد و سوراخ کد شی. بیننده عزیز، وقتی که مولا عباس پس آو مره لب دریای فرات، وقتی می‌خوایه اونا آو بخوره، امو تشنه لبان د یاد شی مایه خصوصاً بی بی سکینه که اونا چقدر تشنه بوده، اینا خو اگون چی آو نخورده و بله ازو دلدل یا ذوالجناح یا هر چی که بوده که سوار بوده، حتی حیوان هم آو نخورده. پیام ازی امی است که نسل آینده از مو تا اگر مو خو اینال سن و سال بالا رفته، اگر یک روز دی دنیا نبودی، تسلسل ازی ره. بیننده عزیز، دمی سر میدانی امی سبیل که استه، اینجی یک لنگر است یک قسم. شو اینجی زائرین از طرفای گلگت یا سوات، ازی پنجاب، سند، از هر جای پاکستان که زائرین میا. زائرین دوستا او کسا ره موگه که د قافله موره د کربلا یا د زیارت امام رضا د مشهد موره. وقت اینا زائرین که اینجی مایا، امو قدر ما شنیدم که اینجی خدمتگارا د ای لنگر کار منه، اونا را فری چای میده، نان میده، حتی کالاهای ازونا را ما شنیدم موشه و چپلیای ازونا را پالیش منه تا که اونا از اینجی یک خوش خوشحال از بین مردم میرآباد بوره. ای چیز را ما بسیار اپریشیت منم، بسیار یک پیام خوب است بلده غیر قوم که مابین از مو میه، مو اور چقدر خدمت منی، یعنی که مو اینجی لنگر دره فی سبیل الله. ای لنگر از یک نفر نیه. ای لنگر سر میدانی که استه، اینجی امی اینا منبر دره و دویم دیگه اینجی یک دونیشن بوکس استه. هر کس اگو نذر و نیاز داشت، میره منی ازی بوکس انداز نه. ای لنگر امی رقم میشله. بازم بیننده، اگر شمو ای ویدیو ره توخ کدین، اگو کس اگر نذر داشت، اینجی هر وقت شمو می‌تونین بیرین د منی ازی صندوق ازینا خیرات کنین. ای خیرات که استه برای کسایی نیه که خصوصاً پولدار باشه یا پیسه دار باشه. ای نذر بلده ازو کسایی که برای مسافر استه یا برای که کس ندره، شو مایه اینجی نان مخوره. ما خود ما یک لقمه ازی نذر ازینا بخورم. دال بینڈی پخته کده، بسیار خوب شی معلوم میده. بسم الله الرحمن الرحیم. تو چی خوش دری، دال یا ترکاری؟ دال. تو خوردی نخوردی؟ تو از ویلچیر برقی والا ندری؟ به چیز کی تو؟ چی بوتو؟ قد بابه خو گپ دی، اگر او برای تو ما اگو ویلچیر ویدیو کنم، اگو کس اگر پیسه ری کنه، اگر پیسه شی کم شد، باقی شما بله ویلچیر خوش دری برقی والا که بری الکتریک والا؟ ٹھیک ہے، قد بابه خو گپ دی، ما صبح شاو اگر بابه تی اینجا مر کنجگش رو خو، امینجا نیه؟ امینجا. خو، ما اینال که نان خوردم قد بابیت گپ می‌زنم، ٹھیک ہے؟ اگر اونا اجازه داد، ما بلده تو می‌تونم یک دنه ویلچیر بگیرم، خو؟ بس از بعد خود تو هر جای دل شد برو، ٹھیک ہے؟ خو، تو مر می‌شناسی؟ نه. نمی‌شناسی؟ اگو ویڈیو تو نکده؟ نه. نکده؟ خو، ما بس قد بابیت گپ می‌زنم. خو، اینال ما که نان خوردم قد بابیت گپ می‌زنم، ٹھیک ہے؟ ها. بیننده عزیز، ای بود ویڈیونی که مو ازی سبیل گرفتی یا ازی لنگر. ما کوشش مو از اگو سبیل که مثل اونجی شربت یا شیر میده، از اونجا ما یک پیام از اونا رم بلده شم بگیرم. از دل زیادتر خوارای از مو ایره فرمایش کده بود. دیگه ویڈیو از مو را تا آخره بیننده باشه. امروز ما اولین دفعه د لایو د لنگر هم دادم. عزیزای دل، مابین لنگر یک دنیای دیگه یه، مردم شی بسیار فرندلی، بسیار دوستانه. آدم ای رقم فکر نه که اینا از سالها قد آدم رفیق یا فرند بوده، ای قدر دوستانه. ای یک یادگار من برای از ما واقعا که کسای اگر پولدار باشم، پیسه‌دارم باشه، یک دفعه ضرور د ای لنگر بایه. اینا چقدر دل شی کلانه. همیشه وقت اینجی نان، چای، بلده زایرین، هر کس بایه دروازه برای شی واز است سال 12 ماه. از اینجی ما یک بسیار یک خوب چیز اکسپیرینس کدم که کسایی که د لنگر موره نان ازو مثل زیاد مزه‌دار دیگه. یعنی ما امشاو ای نان را که اینجا یک دو لقمه خوردم، ای رقم مزه‌دار نان ما د لایف خو، د زندگی خو نخوردم. یا چای شم همو رقم. بیننده عزیز، کسای اگر اینجی قد لنگر والا کمک موکد، دونیشن باکس اینجا است، بیره کدام نذر دره، خیرات دره، منی زنده است کنه، بخاطر که ای برای اگو سرمایه‌دار نیست. ای همیشه وقت اینجی هر کس امده می‌تنه، ما امده می‌تنم، یک دیگه امده می‌تنه، حاجی امده می‌تنه، هر کس اینجی بایه د لنگر نان خو بخوره. اگر کسای د دست خو داشت، صندوق است اینجی، قنجغه ازونا دونیت هم کنه. بسم الله الرحمن الرحیم. بیننده عزیز، زیادتر برادرا و خوارا میسج کده بود بلده از ما که سربری تو ازی هر جای ویڈیو گرفته ازی سبیل بگر. امروز مو د گلی تندور الیاتا د غول خرتار و پل سید گرنیټ ای جای لیاقت صاحب اینجی سبیل زده بچا. لیاقت صاحب، در بابت سبیل ما از تو پرسان کنم، امی پیام از ای سبیل چیه؟ از خاطر چی ای سبیل می‌زنه؟ یا از خاطر تشنه لبان کربلایه؟ امی پیام از ای چیه؟ اعوذ بالله من الشیطان اللعین الرجیم، بسم الله الرحمن الرحیم. آقای سروری، سبیل که است د یاد ساقی آتشان کربلا، برای همه سانحه که د کربلا شده، برای د یاد از اونا است که د او د چی تشنگی و د چی رقم تیر شد. ای رقم بگم، در روز 3 محرم، روز 3 محرم، پیش که اینا د کربلا برسه، امی زمین کربلا را که استه امام حسین علیه السلام که استه معلوم کده، ایره می‌خره. ای زمین را که می‌خره، باز اینا امی تنتای خو که استه، خیمه‌گاه خو که استه، د پالوی نهر فرات می‌زنن. بله. بس د 3 محرم، یزید لعین که استه فوج خو رایی مونن که بھئی اینا را از پیش نهر فرات پس کن. پس کن. او یاد دهانی ازی کراو کنم که فدای امام شونم، اونا که استه د پالوی نهر فرات خیمه‌گاه را ازی خاطر زده بود تا که امی هوای ټنډه از منین دریا تیر شده طرف خیمه‌گاه بایه. خیمه‌گاه بایه. آن. اور هرچند که زمین را اینا خریده بودن پیش پیش، فوج که مایا اینا را موگه بھئی از اینجا پس کن. د اینجا حضرت عباس علمدار که ساقی آتشان کربلا، سپه سالار فوج هم استه. او د اینجا یعنی فوج که مایا بھئی موگه خیمه‌گاه ره پس کن، اینجا حضرت عباس علمدار علیه السلام که استه در تیش مایا، در خط هم کش مونه. و اگر کسی استه، به خاطر که عباس علمدار فدا شونم غیر از دلاوری شجاعت ازو عارف بالله. باز د اینجا ای موگه که بھئی کسی اگر استه خو باید ای خط تیر کنه. ده اینجی آواز ازی ره که استه ده امام حسین علیه السلام میرسه. امام حسین علیه السلام مایه، موگه خیمگاه ره خیر از اینجی بال کن، خیمگاه ره بال کن، ببرین جای دیگه، بس خیر نست. ده اینجی ابوالفضل عباس علمدار ایستاده میشه، موگه یا امام، مثلا برای کدام روز، برای چی وقت؟ موگه خیر عباس، صبر کو. ده تاریخ ای نوشته نشنه، ای لیکای نشنه، ای رقم چیزا نشنه که بھئی مو ده اینجی جنگ برای او شده بود. هرچند که چی بود، باز از اینجی اینا که استه خیمه ره بال مونه اور فدای ازی خاندان شونم، فدای ازی 14 نور مقدس شونم، نور علی نور. اینا حتی امو فوجای یزید اینا که مایه هم اینا را، اینا اول آو پیشکش اینا ره مونه که اینا تشنه بود. مگرم ایله اینا برعکس که استه کاری مونن که تا حد تا 3-4 روز اینا را تشنه نگانه. از ای طفل 6 ماهینه صغیر علی اصغر علیه السلام گرفته تا ضعیف العمر حبیب ابن مظاهر، ده بین از خانواده بنی هاشم خانم ها بودن، طفلا بودن دیگه. امروز مو ای سبیل را صرف اور صرف به یاد امزو بزرگوارا میده که اونا امی دشمن چی کنار آمده بود، گفته بود که بله نهر فرات شمو پس شین. لیکن اونا را آو داد. اونا را آو داد. او آو دادن از او ای نبود که مثلا ام که امروز مو سبیل می‌زنی آو میدی. آو دادن از او ای بود که مثلا به خاطر که ای خاندان قربانی، ایثار، صبر و تحمل، ای شیوه ازنا بود. مقصد اینا از خاطر همونجی خیمه را پس ده تا که ده تاریخ نوشته نشنه که ای جنگ بلده آو شده. برای آو. و ای جنگ بلده دین بوده. بیشک. بله. بیشک. لکه صاحب، وقتی که عباس علمدار لب دریای فرات موره که آو ره میگره، ده اونجی چی ده یاد شی مایه؟ آو ره نموخوره؟ ده وقتی که مولا عباس روز که رایی مونه، وقتی که تمام چیز تخمینا شهید موشن یاران امام علیه السلام، بس مولا عباس که موره برای آو، برای خیمگاه، برای زنا و طفلا بیاره. بله. ولی او شیر جری بوره تا حد الامکان خود بوره ده دریا میرسندنه، مشک را هم پر مونه، ولی می‌خواستن که خودشان هم آو بخوره، تشنه 3-4 روزه. ولی نخورد. ولی خودش نخورد، به خاطر که ده اونجی طفلها بودن اور از خیمه او ده نیت بجده بود که برای طفلها ما ده خیمگاه ما آو برسندن. ولی ایله اینا که استه تا حد کد که هر دو بازوی مولا را شهید کد، بریدن و حتی مشکیزه را هم شهید کدن. مشک رم قد تیر زد تا که او سوراخ شنه، آو نرسه. تا که آو ده خیمگاه نرسه. بله. بیننده، مطلب سبیل اینمیه برای تشنه لبان کربلا. وقتی حضرت عباس که موره لب دریای فرات آو ره بلنه که بخورم، نموخوره. حتی امو ذوالجناح که بله شی حضرت عباس رفته بوده، حتی او حیوانم آو نخورده، به خاطر که امو تشنه لبان بی‌بی سکینه و طفلا ده یاد شی مایه نه؟ طفلا، بیشک. ده اونجا طفل صغیری گفتم که 6 ساله گرفته تا بی‌بی سکینه 4 ساله، 5 ساله، مختلف روایت ها، مختلف عمر که استه و چیزا. تا حتی تا جوانای مانند عون و محمد و مثل شاهزاده قاسم 12 ساله، ای رقم که استه ده اونجا منتظر آو بودن. از خیمگاه که استه عطشان، عطشان، یعنی تشنگی، تشنگی که استه صدایش بلند موشد. مگرم ایله اینا نشتن. اور امروز مو ای سبیل را که میدی آقای سروری، صرف یعنی به یاد از او بزرگوارا، تشنه لبان. یعنی تشنه لبان. یعنی امروز گرمی را مینگرین، جون جولای، جولای آخرایش استه دیگه. بله. گرمی هم ده وسط خو، دمو اوج خو یه دیگه. ای صرف و صرف نه تنها آب دادنه، ای ای از یادگاری از او بزرگوارا، یاد کدوی از او بزرگوارا. یک تبرکه، تبرکیه. یاد کدوی از اونایی که مثلاً چی رقم اونا قربانی، مثل ابوالفضل عباس علمدار، چی رقم اینا قربانی را دادن برای دین مبین اسلام، برای دین مبین اسلام، تا که در تاریخ در یک جای رقم نشونه که نوشته ای نشونه که بای برای او بود. برای او بود، لیکن برای دین بود. مگر امی بود، برای دین مبین اسلام بود، برای دین جد بزرگوار امام حسین علیه السلام، حضرت محمد مصطفی صلی الله علیه وسلم بود. پیام ازی بسیار کلیر و روشن شد که خصوصاً بچای که در خارج پیدا میشه، اونا اگر از سبیل آگاهی نداشت، ای بسیار کلیر پیام بود لیاقت صاحب که اینجی داد. ما از سر میدانی ما سبیل گرفته بودم، بالکل هر دوشی یک پیام است. بیننده، امو رقم خصوصاً در پاکستان، شهر کویته، در هر گلی شی که وقت محرم داخل میشه، شربت آو و سوب نذر و نیاز است در یادبود از او 14 نور مقدس یا امام حسین علیه السلام. اینا که استه همیشه وقت نذر می‌گیره دیگه. یا حسین، نعره حیدری. یا علی.